محبت ہوتے نہ مارے تھی داڑن بید سنت کامیابی مرو نومبر شہید بالا اچنا شہادت امپد اسی لانگ مارچس پیش تمہ کیوٹی اوار مرو گنگا بندہ کل بازنگا لاپتہ افرادتا خاندانہ کسورا او بلوچستان اورا اورا کلی کلی اینات ولی انہوں میں خبر کریں انتے فخرے انتے کی راجی مچینا کاروان نہ کبو گنگا بندہ اسی لس مخلوق اساس اسی چنا اساس اسی خوانندہ اساس اسی اسکولہ ٹیچر اساس مطلب دا تحریک اسا کل بلوچنا تحریک ہے دا تحریک لاپتا دا تحریک اپا اینو دا پدا کی نم خاننگ گوری دا نیاڑی کے دا پوچو حرفینو ٹھیک ہے پاکستان ہر پیدا کا چناتی کے دا کمزورو ولی اراور دا تحریک نہ دا اسا مسنو دے دینٹ خبر اراسو گے شیلنگ دے دا اپنے خلق اراور تینا ناپا جنگا درتی اسلام آباد دا تا بے حرمتی کرے اوڑا پھد دا نیاڑی مذمت کار جو مسنو داڑے کنا پدا سیاسی نیاڑی نم تو آوار سنتا نیاما مسنے نم تو آوار لوگ مت سنو گڑا داننا کامیابی ہے داننا سرسوبی ہے کہ اینو بلوچنا جنگ ہے اینو بلوچنا مذمت بلوچنا لمہ مونی ڈریں گے اور رات ہے ایسے لمہ مونی نا او دے کسبت سالفین کپک اینو داندہ سواری ہر پھر انمس ننا بندی تا ای باود آفتے ننا بندی تا فیصلہ ننا راج کرو او تا اسے ننا بیتو ہینا اسابے نمالورے اسے تارچرنا اسابے نمالورے دا تحریک دا مذمت